سلام طعنا هابلنا خبركم تخاتلتنا نسعت زبلنا يوم حابريتاتات حزنا لكم مسينا لنا فلما قنه قند الساتهم او معراب تقراي زركب سراوي تقراي هلسو تصاوعيد كام زقبران او حادقا خمزلو انت حابيروم جوهر محمد بلسقنا او لعل هزب تقراي داق ما يكوناتي جمر كام زلو فليتهم حوحات اب تقراي حادش مرا خبني ترك زرقح مخوانو حابيروم አብይ ኩናትን መጀመር አምድላው ከምዘሎ ተወላድ ኦሮሞ ዝኾነ ፖለቲከኛ ገሊጾም ዝብሉን ካልኦትን አለውና ሕጂ ድማ ናብ ዝርዝሮም ምዕራብ ትግራይ ዝርከብ ሰራዊት ትግራይ ህጹጽ ጻውዒት ከም ዝገበረን ኣብ ሓደጋ ከም ዘሎ እንተሓቢሮም ብልጽግና ኦሮሞን ኣብይ ኣሕመድን ሰራዊት ትግራይ ኣብ ጎንኻ ሰሊፍካ ኣብ ልዕሊ ኤርትራ ወተሃደራዊ ስጉምቲ ምውሳድን ንስርዓት ውልቀ መላኺ ኢሳያስ አፈወርቂ ካብ ስልጣን ብምእላይ ወደብ ዓሰብ ንምውሳድ ዝነበሮም ትልሚ ክዕወት ከም ዘይከኣለ ይፍለጥ تلميذ فشل دما شعبية قبل على حزب تجراي جنوسايد تفصم قام راح تجراي جندهر حجي عمونغ حزب تجراين حزب إيرتران دم فساسي أكل زبل ترير مرقص بمحازم كام زخانة زرخبنا يحاوري تردم أبي أحمد بلصقنا أورومن شعبية هتايم كان حوحات مدفع بدحري دمان سراوي تجراي هتايم كان شعبية مدفعن إيرترا مقوص صارن زبل حلمهم تجراي بقطبة بمدخامو بستوسنة من قدي خمس تعوته زفلت أقوان تخونم زارس يمزخون هزبتات مالتون إيرترا تجراينا محاران نمبتان على محيزوز تلعالى بلصقنا أورومم دحر حجي اتأكوي تلمو ماليسون بعلو كتفو كم زخئل تقاليزهم بازيز تنالدو مرحت بلصقنا أورومو حجوون قبل على تجراين إيرتران طورنت مغفاتي لو كامز وسنن مدلاتو خامز ودأن تفليتهم بلصقنا أورومو قدم كبل شعبية أبقونو أسلفوكوان تجراي كاشنف زي كعالم حجي شعبيان تجراين بحادة أبز تسلفو لو كاشنف يتبهلو تثبيت انت زي تقبر لكم قبل على تجراين إيرتران طورنت كافيتو تجراي زقرايات كالات معناون اتقابل عليو تلعيل زلا حيال تقاوم هزبي أجندو كغير مقبارن زعلم كم زخونة تحابيرهم از خمزيلونا هالو بلصقنا أورومو بمعراب تجراي ون سراويتو اتو خمزلون قبل سراويت تجراي متقعتي في السم كمزلو انت حابيرهم حجز ترخب حابريتا خمز حبرو اب كوازاتو زلو سراويت تجراي منجز تجراي تأزاز كهب كمستحاتت تفريدهم معراب تجراي عريدهم صنحو صنفنيا حيلتاتا محرا بمنقصا سراويت تجراي اب كبل جنقا سلازاتهم بوزحات عتقو منا دربيو كمزهادمو زفلاتهم ازيز تعزب سراويت بلصقنا أورومو نام معراب تجراي توسخت حيلتات يأتو خمزلو تفليتهم سلازي دمان جنرال ود وردن تخونتات زمت المدلات كجبرن وسانتات كمحالفن ما تنقاطات ان حابو كمزركبو تقاليزهم جوار محمد بلصقنا قبل على حزب تجراي داق ما يكونات يجمر كمزلو فليتهم عبد الحجوان بسمويات الناس تجمر عامس دموز بممهران وانت تناخيرو خامز قصل زفلاتهم سمويات عنا إثيوبيا بلعنا من باراي كالنان بزبل قبل علم محدار بلصقنا أورومو كبير عامس يكايدو خمزلو زفلات انتخون أبي أحمد وناتم وانا متحابرتي اناج اويم كمزركب تفليتهم ازوم سمويات عنا حتوهم تخكلكو انت خونا بأبي أحمد زمرح بلصقنا غنه حتوم كاب مملاس مليونات دولارات النفس درونن كالوت أصوراتن يجزء خمزلو اندا تصبصب يركب بتماثال من قدون عمول إثيوبيا زركو ممهران ون سمرت تطاو كبل بمقبار طامينا من باراي كالنان بمبال اخيواتات يكايدو خمزلو تفليطهم أبي أحمد نفسو زمرح سرعت بلصقنا غن حزب إثيوبيا بطميتنا وتنهالهم نخالي طورنت عمدلاو كم زركبو اندا تصبصب يركب وانا علامة بلصقنا أورومو تجراين أمحارا مدخام سلزخونا قبل أمحارا طورنتنا كايدا زركب تخون تجراين مدخام دما كلتا تلمتات تغبارو خمز غبرت حابيروم تقدماي تلمي انصار تسفا تجراي زقالسو حيلتات عفار بمسرات رايا خقواصرو مو تجراي اب حدد مدماي كتنبر زعلمه انتخون تخالاي تلمي دما ناب تجراي زاتو شقطا شقط بمعصاو حزب تجراي بطميت مستداخمه تجراي بمسلينه 4 كيلو من محدار كم زخونه تفليطهم سلازي دما بلصقنا أورومو حرا مريت يلو اب سيمو مريت عفار انصار تجراي حيلتات
እናሰልጠነ ከም ዝርከብ ዝፍለጥ እንትኸውን ናብ ትግራይ ዝኣቱ ሸቐጣ ሸቐጥ እውን ብክልተ አንፈታት ዓፂዎ ከም ዝርከብ ንምፍላጥ ተኻኢሎም ብልጽግና ኦሮሞ ትግራይ አምሓራን ኤርትራን አፍሪስካ ወደብ ዝወነነት ዓባይ ኦሮሚያ ምስራት ዝብል ትልሚ ሒዞም ይጓዓዙ እንተሃለውኳም ትግራይ አምሓራን ኤርትራን ሓቢሮም ከይጠፍኡ ተወዲቦም ዓርሰ ምክልኻል ክገብሩ ከም ዝግባእ ምሁራት ተደጋጋሚ መጠንቀቕታታት እናሃቡ ከም ዝርከቡ እንዳተገለጸ ይርከብ። እዚ ከምዚ ኢሉ እናሃለወ ሕጂ ዝተረኸበ ሰበር ዜና ከም ዝሕብሮም አብይ አሕመድ ኣብ ልዕሊ ትግራይን ኤርትራን ኩናት ንምጅማር ምድላዋት ይገብር ከም ዘሎ ጀዋር መሐመድ ብማሕበራዊ ረኸብ ገጹ መልእኽቲ ከም ዘመሓላለፈ ተሓቢሮም ጀዋር መሐመድ ወሲኹ አብይ አሕመድ ውዕሊ ፕሪቶሪያ ተግባራዊ ካብ ምግባር ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዳግማይ ጦርነት ምጅማር ምውሳኑ ትኽክል ከም ዘይኮነን መሊሱ ክሓስበሉ ከም ዝግባእን ገሊጹሎም። ህወሓት ኣብ ትግራይ ሓዱሽ መራኸቢ ኔትወርክ ዝርግሕ ምዃኑ ተሓቢሮም ምስ ፌደራል መንግስቲ ኣብ ጫፍ ቅርሕ እንትበጽሕ ዘሎ ውድብ ህወሓት ሎሚ ድማ ኣብቲ ሃገር ካብ ዝርከባ ናይ ቴሌኮም ኣገልግሎት ወጻኢ ናይ ባዕሉ ኔትወርክ ዘለዎ ካልእ ግልጋሎት ቴሌ ክጥቀም ምዃኑ ዝገልጽ ዜና ወፂኦም ዋና ዓላማ ናይዚ ድማ ፌደራል መንግስቲ ኣብዚ ሕጂ ሰዓት ምስ ህወሓት ናብ ኩናት ከኣትወሉ ዝኽእል ዕድል ምስፍሑ ምሕባሩ ስዒቦም ከም ዝፍለጥ ቅድሚ ሕጂ ቀዳማይ ሚኒስትር ኣብይ ኣብቲ ናይ ሃገሩ ፓርላማ ብዛዕባ ቀጻላይ አንፈት ርክብ ህወሓትን ፌደራል መንግስትን ሓደ መግለጽ ሂቡ ምንባሩ ዝፍለጥ እዮም። እቲ መግለጽ ድማ ህወሓት ቦርድ መረጻ ዝሃቦ ውሳነ ኣይቅበልን እንተኢሎም ናብ ውግኢና ንኣቱ ምባሉ ይዝከር። ሎሚ ድማ ናይዚ ግዚኡ ኣኺሉ ከም ዘሎን ህወሓት ውሳነ ቦርድ መረጻ ኣይቅበልን ምባሉ ተገሊጹ እዮም። ኣብ መንጎ ፌደራል መንግስትን ህወሓትን ዝህሉ ርክብ ከም ዘብቅዕ ድማ ብስፍሓት ይቃላሕ ይዘሎም። ስለዚ ድማ ፌደራል መንግስቲ ሎሙ ህዝቢ ትግራይ ናብ መከራ ዘእቱ ውግእ ብሹም ምስ ህወሓት ከይኽፈት ስጋት ኩሉ ትግራዋይ ኮይኑ ከም ዘሎ ይሕበር። ካብዚ ዝብገስ ወጥሪ ህወሓትን ፌደራል መንግስትን እንዳተኻረረ ዝመጽ ዘሎ ኮይኑ ናይ 50 ዓመት ውጽኢት ዝኾኑ ንብረታት ውድብ ህወሓት በቤት ፍርዲ ኢትዮጵያ ንኽውረሱ ብዓብዪ ምንቅስቓስ ተጀሚሩሎም። እዚ ምንቅስቓስ ድማ ንህወሓት ብዘይ ፋይናንሻል ሓገዝ ንኽተርፍ ዝዓለመ ኮይኑ ቦርድ መረጻ ኢትዮጵያ ብዝወሰኖ መሰረት ንብረቱ ብመንግስቲ ተወሪሶም እቲ ውድብ ኣለዎ ንዝተባሃለ ዕዳን ዝተረፈ ድማ ንመምሃሪ ሓገዝ ክውዕልን ተወሲኑ እዮም። ነቲ ልዕሊ 50 ዓመት ዝገበረ ውድብ ህወሓት ከምዚ ዓይነት ውሳነ ምሃብ ቀሊል ከም ዘይኸውንን ነቲ ሃገር ናብ ካልእ ግጭት ከም ዘምርሓን ዋላ እኳ ብርክት ዝበሉ ተንተንቲ ክገልጹን ተጸንሖም እዚ ግን ንውሳነ ቦርድ ምርጫ ኢትዮጵያ ደው ከብሎ ከም ዘይከኣለ እዩ ዝሕበር። ሎሚ ዝወፀ ሓበሬታ ከም ዘመላኽቶ ድማ ውድብ ህወሓት ምስ ፌደራል መንግስቲ ዘይተርፍ ውግእ ኣሎ ኢሉ ከም ዝኣምንን ዝተፈላለዩ ምንጭታት ይገልጹሎም። ስለዚ ድማ እቲ ውድብ ካብ ሕሉፍ ብዝወሰደ ተሞክሮ ትግራይ ዳግም ናብ ዕፅዋን ክባን ከይተኣቶም ምስ ናይ ወፃኢ ኣካላት ብዝፈጸሞ ስምምዕነት ኣብ ትግራይ ናይ ቴሌኮም ኣገልግሎት ዝህቡ ኔትወርክ ክዝርጋሕ ስምምዕ ገይሩ ምህላው ተሓቢሩሎም። ዋና ዓላማ ናይዚ ድማ ዳግማይ ዕፅዋን ክባን ኣብ ትግራይ ከይኽሰት ካብ ዝተበገሰ ድሌት ምዃኑ እንዳተሓበረ ይርከብ። ዛጊድ ድማ ብፈታውን ጸላእን እዚ ሓበሬታ ዝቃላሕ ዘሎ ኮይኑ ብብዙሓት ተጋሩ ድማ ዕድል ትግራይ ብኻሊእ ካብ ዝውሰን ትኽክለኛ ስጉምቲ ይኽብሉ ነቲ ምዝርጋሕ ኔትወርክ ኣብ ትግራይን ምኽፋት ኮሪደራት ምስ ጎረቤት ሃገራትን ይድግፍዎ ኣለዎም። ዝኸበርኩም ተኸታተልትና ነዚ ሰዓት ዝበልናዮም ሓበሬታታት ነዚኦም ይመስሉ ነይሮም። ንምክትታልኩም ካብ ልቢ ነመስግን።